السلام علیکم وار گروپ ممبر تا سلام ہے اور دا بسم اللہ والا منڈی دا پنیر اسماعیل خان کے اور دا غنم و سٹاکونا گنجائی دی والے نن سبا دا غنم و سیزن دے اور غنم رازے اور نن سبا دیر کیا دیر دا قسم غنم را جی اور نن تاریخ تا مورخا دا 29 اگست 2023 کا السلام علیکم مردان مارکیٹ کے جی جانتا 40 کے جی قیمت خرید 4000 700 قیمت بروخ 4900 روپئے